پاکستان پیپلز پارٹی کے سینئر رہنما پارلیمانی سیکرٹری برائے انرجی میر اصغر رند نے کہا کہ 2.5 سال کے دوران گو کہ اپنے تمام اہداف حاصل نہیں کر پایا، تاہم ایک حد تک اپنے عوام اور علاقے کی خدمت میں کامیاب ہوئے ہیں۔ تمپ ضلع کا قیام ایک سنگ میل ثابت ہوا۔ ضلعی سطح کے انفراسٹرکچر کی تعمیر کا آغاز سے تمپ ایک نئے دور میں داخل ہوگا۔ ان خیالات کا اظہار انہوں نے اپنی رہائش گاہ پر میڈیا نمائندگان سے خصوصی گفتگو کرتے ہوئے کہی۔ میر اصغر رند نے مزید کیا کہا، آئیے جانتے ہیں۔ جہاں تک منی 2 سال و نیم یا 3 سال نزدیک بیگائیں حکومتی آ، ہرچ شعبہ کہ ہستیں، اے توکا ما آداپا وتی ہما ٹارگٹ ءَ سر نہ بیتگاں، بلے ما مایوس نہ، ما حدی تے حدی ءَ دیما شتگاں۔ اے توکا اگاں کیسکو ءِ معاملات بہ باں، مختلف علاقہ ما ٹرانسفارمر، کمبہ سر کتا، کلاتکا بگر داں گومازی ءَ یا تمپ ایریا ءَ۔ ہمے حسابا سولرائزیشن ڈپارٹمنٹ کہ انرجی نام ءَ منی کرا ایں۔ آئی ءَ اوں بازیں علاقہ ما کم از کم 2-2.5 ہزار سولر سیٹ مخلوق ءَ داتا۔ ایشی ءَ چہ علاوہ ایگریکلچر بور کہ زراعت واسطہ زمینداراں، آ 100 ءَ چہ گیش ما زمینداراں زرعی بور و سولر سسٹم داتا آیاں۔ ایشی ءَ چہ علاوہ اگاں بندات ءِ گپ ءَ جنئے ایریگیشن ءِ گا، سے چار بلائیں بند مئے ہلک ءِ توکا کہ کوہاڑا، یکے آسیا آباد، یکے گومازی ءَ بنگا ایں۔ گونڈیں بندات و سک بازار، بازار ءَ یکے دو 60، 70 ءَ چہ گیش کہ بازارانی ہمائی ءَ کور کنگ واسطہ کہ سیلابی ریلے کاں، اے گیشتر 99% کمپلیٹ آں۔ ہمے حساب ءَ واٹر سپلائی آنی گپا جنئے، 60، 70 واٹر سپلائی کلاتکا بگر داں گومازی، آزیانا بگر داں کلاؤ، ہر بازارا دو سے واٹر سپلائی داتا، آ 85 تا 90% کمپلیٹ آ۔ باقی ہیلتھ اور ایجوکیشن حوالہ ءَ مختلف اسکول ما اپ گریڈ کتگاں، وتی پرائمری ءَ چہ مڈل، مڈل ءَ چہ ہائی، باؤنڈری والز، ایگزام ہال، ایڈیشنل کلاس روم، بی ایچ یو، آر ایچ سی، اے بیتگاں۔ باقی ایشاں چہ علاوہ تئی اے دگہ ڈپارٹمنٹ کہ ہستاں، آنی توکا اگاں ایگریکلچر کنے، لائیو اسٹاک کنے، اودا جابز حوالہ یا اشانی نیو اوپننگ حوالہ مئے تجویز ہستاں۔ تو 2.5 سال توکا چوشیں بازار کہ نے، 90%، 99% اودا نہ لازم ما کارے نہ کارے کتا اے چیزانی کا۔ اسپیشلی کہ ما گوشیں گڑا اے توکا تمپ ڈسٹرکٹ یا منی بلائیں رول، ما مزنیں میر صاحب ءِ خواہشی بیتا۔ ما ہر دورا کوشش کتا، کامیابی انی سرفراز صاحب دورا مئے نصیبا بیتا و آئی ءَ مہربانی کتا۔ انی تمپ توکا بلائیں پروجیکٹ مئے شروع آں۔ روڈ سیکٹر ءَ چارے آسیا آباد تاں دازن بلائیں 35 کروڑ روڈ شروع ایں۔ ہمے روڈ سرا ما پدا 25 کروڑ اسٹریٹ لائٹ شروع کتگاں، تمپا آنی ابتدا بیتا۔ باقی لنکس روڈ اگاں تو ادا ناصر آباد، شیکان، نودز، ہیر آباد، رئیس آباد، بالیچہ، تمپ، کلاہو، ملک آباد، نظر آباد، 80% کمپلیٹ ہیں، 20% کارانی سرا اسٹارٹ ہیں۔ یک دو لا اینڈ آرڈر وجہ دنگا شروع نہ بیتا، باقی ہستاں۔ باقی ریسکیو سینٹر ما پچ کتا تمپا، آئی کار اسٹارٹ ہیں، 1122، آئی توکا ایمبولینس کے، آئی کر فائر بریگیڈ گاڑی کے، 60، 70 پوسٹ اودا مردم لگی، روزگار حوالہ، فرسٹ ایڈ حوالہ، بلائیں چیزے۔ تمپ توکا 20 کروڑ جوڈیشنل کمپلیکس بنگائیں، اودا جج، جوڈیشنل مجسٹریٹ نندی، اودا قاضی ننداں، اودا تئی پٹواری ننداں، تئی اودا جیل خانہ جات استیں، تمپ مردم چہ تربت آئیگا بچاں، آئی کاروں اسٹارٹ بیتا۔ ریہیبلیٹیشن سینٹر استیں کہ ہما مردم کہ نشہ عادی آں، آ بھی بلڈنگ کمپلیٹ بیتا۔ آئی ءِ فائنل تقریباً ہینڈ اوور بیتا، صرف پنیک ڈسٹرکٹ ءِ اسٹاف کو اودا روتے، اے بحال بیتے۔ اے وڑیں بازیں کاراں کہ منی حلقہ توکا ہر ڈپارٹمنٹ ءَ اے 2.5 سال توکا کار بیتگاں، دیما شتگاں۔ اچھا، لہتے چیز ہستاں ڈپارٹمنٹل معاملات آں، ہما ڈپارٹمنٹ ءَ گوں تعلق بی، چونکہ انی انچیں ڈپارٹمنٹ منا گوں انرجی ءَ کسانیں ڈپارٹمنٹ ءَ، تو وزیر اعلیٰ ما ریکویسٹ کتا، ممکن ہے آؤکیں وقت مارا پوسٹ ایسانی بدنت۔ بلے چونکہ گوستگیں بیتگاں، انوائرمنٹ بیتا، فشریز بیتا، سوشل ویلفیئر بیتا، بلائیں ڈپارٹمنٹ بیتگاں، انتوکا اے موقع بیتا۔ تو پورے علاقہ ما پوسٹ داتا۔ انی چونکہ اے ڈپارٹمنٹ ءَ پوزیشن نہ، بلے مئے کوشش استیں کہ ہمے آؤکیں سالانی توکا یا ایڈیشنل حوالہ مارا پوسٹ برسی۔ باقی اے دگہ ڈپارٹمنٹ کہ بیتگاں وتی علاقہ، ایگریکلچر بھی یا پاپولیشن بھی یا ایکسائز بھی، ایجوکیشن بھی یا ہیلتھ بھی۔ پچے موجودہ حالات صرف بلوچستان نہ، پورے پاکستان ءَ۔ یا اگر ما بچاریں مئے کش و کراں و دنیا توکا اے چیز ہستاں۔ ایران امریکہ ءِ جنگ بہ بیت یا پاکستان و انڈیا ءِ معاملات باں، انٹرنیشنل حوالہ، پدا ملکی حوالہ چارے، کشمیر ءِ معاملہ ہستاں، تی خیبر پشتونخوا ہستاں۔ بلوچستان ءَ چونکہ مارا نزدیکتراں، مئے لوگ ءَ مارا گیشتر فیل یا محسوس بیگا ایں۔ بلے حکومت وقت ءِ کوشش ایں سرفراز بگٹی سربراہی ءَ کہ اے معاملاتاں ہرچ وڑا کہ بیا ٹیک اوور بکاں، ہینڈل بکاں۔ تو یک بازیں جاگہ چیز کور بیتگاں، مہلوک روزگار لوٹی، ڈیولپمنٹ لوٹی۔ تو ما وسائل کہ ہستاں حکومت ءِ ڈیولپمنٹ والا آیاں کوشش کنگا ایں۔ و جہاں تک منی حلقہ انتخاب ایں، اودا متاثر ایں، پر پدا ما وتی ڈیولپمنٹ اسکیم کہ ہستاں چلگا آیاں و اے کار بیگا آیاں۔ یک بازارے بہتر بی، یکے شر نہ بی، بلے ما ہمت نہ ہارائیں تا ما وتی جہد ءَ کنگا ایں کہ علاقہ مہلوک ءِ بنیادی ضرورتاں مہلوک ءَ سر بکنیں۔